السلام علیکم پیارے بھیݨ بھائیو، امید کرینی ہاں تساں وی ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہوسوں۔ اللہ بھاویں تساں آباد رہو، خوش رہو، کھلدا ہسدا رہو۔ اڄ دی ویڈیو وچ تہاکوں اپݨا گھر ݙکھیساں۔ میرے گھر دے کیا حالات ہن، اڄ تہاکوں جیڑھا کجھ تہاکوں ݙکھیساں۔ جیڑھے بھیݨ بھرا تساں ݙیہدے وے ساݙے چینل کوں، اڄ ݙکھا ہے، اساݙے چینل کوں لائک کرو، ویڈیو پوری ݙٹھی کرو۔ ماشاءاللہ، اے میݙا واش روم ہے، او میݙا کچن ہے، او میݙا کمرہ ہے۔ اے میݙے گھر والے دا کمرہ ہے، میکوں آوݨ نہیں ݙیندا، اندر کٹیندے مریندے، میں ݙاڈھی تنگ ہاں، میکوں کٹیندے، ݙاڈھے ظلم کریندے، ٻالاں نال خوش رہندے، ٻالاں کوں ٻاہوݨ ݙیندے، میکوں دھکے ݙے تے کوٹھی اچ ٻلھیندے، آہدے تیݙی او کوٹھی کھڑی ہے، میں سچ پری گرمی اچ ٻیٹھی رہ ڳئی ہم۔ میݙے نال کائنی صحیح رہندا۔ ٻالاں دے پچھوں ٻیٹھی ہاں، کھویندی ٻیٹھی ہاں، ہک ویلے دے بھکے ہوئے، کہیں ویلے کیے ہوئے، ٻالاں دے پچھوں ݙاڈھا دکھ لڳدے، ٻہوں ارمان لڳدے، ٻال چھوڑ تے ونڄاں تاں کون پلیسی؟ اندر کہیں کوں نہیں آوݨ ݙیندا، ٻالاں کوں بس آوݨ ݙیندے۔ میں مجبور تھی تے اتھاں رہی پئی ہاں ٻالاں دے پچھوں میں۔ کیویں آکھاں؟ ایہو سواں کوئی مسئلہ بݨ ڳئے، گھر والا میکوں ݙاڈھا مریندے، نہ کماندے نہ کریندے، تے ٻالاں کوں بس ایہو کریندے، کوئی ایہو سواں دماغ دا ایندا مسئلہ بݨ ڳئے، پہلے صحیح ہئی۔ ایہو سواں کوئی نہ کماندے نہ کریندے، اندر وڑا تے پئے۔ میکوں ݙاڈھا کریندے، ݙاڈھا ظلم کریندے اتے ٻالاں کوں خوش رکھیندے۔ اے میݙا کچن ہے، کھاوݨ پیوݨ دا سامان ایݙاں رکھینی ہاں، کھٹ ایݙاں رکھینی ہاں، سچ پر اتھاں ٻیٹھی رہنی ہاں۔ میکوں نی ٻاہوݨ ݙیندا، دھکے ݙے تے اتھاں ٻلھا تے ویندے پیا۔ ٻالاں کوں ݙیکھ گھدم لازا ٻال کیویں ٻیٹھن۔ اڄ تاں میݙی طبیعت خراب تھی ڳئی ہے گرمی کنوں۔ بجھا مار تے ڳئے پیا، چپ کر تے پئی رہ ڳئی ہاں، ٻالاں کوں چھوڑ تے ونڄاں تے کن ونڄاں میں۔ جی بھیݨ بھراؤ، اڄ تک میں اپݨے گھر دے حالات ݙسائے نی۔ اے میݙے گھر دے ہے۔ جیڑھے بھیݨ بھرا تساں ݙیہدے پئے وے، ہمارے چینل کو سبسکرائب کرو، ہمارے چینل کو دیکھو، ہمارے چینل کو سپورٹ کرو۔ جیڑھے بھیݨ بھرا تساں ݙیہدے وے، میݙی ٻہوں غریب فیملی ہے، میں اڄ گھر دے تک حالات ݙکھائے نی، ٻہوں میݙی غریب فیملی ہے، جیڑھا کجھ تک اڄ ݙکھائے نی۔ تہاکوں چنڳی لڳی ہووے تاں ساݙی ویڈیو کوں سپورٹ کرو۔ ساݙے چینل دی ویڈیو اچھی لڳی ہو تاں ساݙے چینل کوں سپورٹ کرو، لائک کرو، ویڈیو اڳاں اڳاں بھیجو۔